مورو، خبر شامل ڪجي ٿي مورو سنڌ مان سنڌي الطاف سومرو جي رپورٽ مطابق مورو شهر جي مين روڊ تي لنڊ برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو ٿي ويو، جهيڙي ۾ لٺيون ۽ ڏنڊا لڳڻ سبب لنڊ برادري جا چار ڄڻا رتو رت ٿي پيا، لنڊ برادري جي چئن ڄڻن زخمين کي تعلقه اسپتال مورو منتقل ڪيو ويو، جتي تعلقه اسپتال مورو جي ڊاڪٽر ۽ اسٽاف کين طبي امداد ڏني، تعلقه اسپتال مورو ۾ داخل لنڊ برادري جي زخمين ۽ عرس لنڊ، آصف لنڊ، ضمير لنڊ ۽ نثار لنڊ شامل آهن. مورو ٿاڻي تي جهيڙي جي رپورٽ داخل ڪئي وئي آهي، وڌيڪ تفصيلي وڊيو رپورٽ ڏسون ٿا سنڌي الطاف سومرو جي هن وڊيو رپورٽ ۾. فيصلو رکيل هو ڪلهه ان سرور همراهه ستار سڪندر لنڊ چيو صبح جو فيصلو آ صبح جو فيصلو اسان کي ٻڌائي صبح جو منهنجي ڀاء سان منڊي تي وڙهيا آهن ڪير وڙهيا آهن؟ دڪان تي ويٺا آهن اميد علي لنڊ غلام رسول لنڊ ذوالفقار لنڊ ٻيا انهن جا ڇورا جاني ٻيا ٽيا گهڻا هيا جيڪي هن کي ڪات ۽ هٿ ۾ ڇريون بندوقون پستل هين هٿ ۾ هن کي هليا آيا ته مٿي ۾ هتي عرس کي ماريو اٿن. سائين سبزي منڊي ۾ اسان سان وڙهيا آهن ٻڌئي اسان سان سبزي منڊي ۾ وڙهيا آهن اسان جو همراهه وڙهيا به اسان سان ڌڪ به اسان کي همراهه به ٻڌرايو اسان جو اٿن ٻڌئي اها مهرباني ڪري اسان جي اپيل آهي جو اميد علي لنڊ کي غلام رسول لنڊ کي ذوالفقار لنڊ کي محبوب لنڊ کي اندر ڪيو وڃي محبوب لنڊ وڏي ۾ وڏو دشمن آهي اسان جو. هتي هي ڏسو هي ڏسو ٻانهن همراهه جي سڄي ختم آهي. مطالبو ڇا آهي؟ مطالبو اسان جو پوليس سان آهي ته انهن جا همراهه اندر ڪن، پوليس اسان جي ڪائي ڪونه ٿي مدد ڪري، ڪائي ڪجهه ڪونه ايم سي اسان جي آهي، همراهه اسان جو همراهه اسان جي اڳيان ويٺو آهي. ايم سي اسان جي آهي، هتان جيئن اسان موڪليا هن ڌر ڏي، هن ڌر ٻه ٽي رپيا پئسا ڏئي هن اسان جي ڀاء کي ٻڌرايو اٿس.